اللہ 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 رحمتیں برسائے، اور جتنی رحمتیں ہیں اس سے زیادہ ہمیشہ تا قیامت برساتا رہے کہ انہوں نے جو خدمت کی ہے، ہم ہمیشہ سے روز اول سے جو ان کی خدمات پڑھتے رہے ہیں، اور قرآن پاک کے بعد اصح الکتب بعد کتاب اللہ کا جو مصداق امت نے صحیح بخاری کو دیا، جو امام بخاری رحمہ اللہ کی عظیم ترین تالیف ہے، اللہ اس پر انہیں جزائے خیر عطا فرمائے۔ آج یہ وفد پاکستان کے علماء کا، جس میں قائد محترم حضرت مولانا قاری محمد حنیف جالندھری صاحب، حضرت پیر عزیز الرحمان صاحب، حضرت مولانا سعید یوسف صاحب، حضرت مولانا قاضی عبدالرشید صاحب اور دیگر علماء کرام، سب کا نام لینا ممکن بھی نہیں ہے۔ ہم یہاں اس محبت اور اس احسان کا بدلہ تو کبھی نہیں چکا سکتے، لیکن اس کے اظہار کے لیے ہم یہاں آج ہی یہاں پر پہنچے ہیں، اور میں سمجھتا ہوں کہ اب بہت اختصار کے ساتھ ہم اپنے عزیز محترم قاری احمد حنیف جلندری، جو مولانا حنیف جلندری صاحب کے صاحبزادے ہیں، آپ پوری سند کے ساتھ حدیث پاک پڑھیے، اور پھر اس کے بعد حضرت مولانا قاری محمد حنیف جلندری صاحب اور پھر حضرت مولانا پیر عزیز الرحمان صاحب اپنی حدیث پاک کی ہمیں اجازت بھی دیں گے، اور پھر حضرت پیر صاحب دعا بھی فرمائیں گے۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد حدثني أبي وأستاذي محمد حنيف الجالندھری وأستاذي محمد صدیق رحمه الله تعالى قال حدثني خير محمد الجالندھری قال حدثني أنور شاه كشميري قال حدثني محمود حسن الديوبندي رحمه الله تعالى قال حدثني القاسم النانوتبي ورشيد أحمد الغنگوهي رحمهم الله تعالى قال حدثني شاء عبد الغني قال حدثني شاء إسحاق قال حدثني شاء عبد العزيز قال حدثني والدي شاء ولي الله رحمة الله عليه قال حدثني أبو طاهر المدني قال حدثني إبراهيم البردي قال حدثني أحمد القشاشي قال حدثني أبو واحد الشنابي قال حدثني محمد بن أحمد الرمسي قال حدثني يحيى سعيد الأنصاري قال حدثني ابن حجر الأسقلاني رحمه الله تعالى قال حدثني إبراهيم بن أحمد التنوخي قال حدثني أحمد بن أبي طالب الحجاج قال حدثني حسين بن مبارك الزبيدي قال حدثني عبد الأول بن عيسى الهروي قال حدثني عبد الرحمن بن مظفر الدولي قال حدثني عبد الله بن أحمد السرخسي قال حدثني محمد بن يوسف الفربري قال حدثني أمير المؤمنين في الحديث وصاحب هذا القبر محمد بن إسماعيل البخاري رحمه الله تعالى قال حدثنا حميدي قال حدثنا سفيان قال حدثنا يحيى بن سعيد الأنصاري قال أخبرنا محمد بن إبراهيم التيمي أنه سمع علقمة بن وقاص الليثي رضي الله تعالى عنه قال سمعت عمر بن الخطاب رضي الله تعالى عنه على المنبر يقول سمعت رسول الله صلى الله عليه وسلم على المنبر يقول إنما الأعمال بالنيات وإنما لامرئ ما نوى فمن كانت هجرته إلى دنيا يصيبها أو إلى امرأة ينكحها هجرته إلى ما هاجر إليه۔ ما شاء اللہ۔ یہ حدیث آخری میں پڑھ لوں پھر آپ پڑھ لیں۔ حضرت مولانا قاری محمد حنیف جالندھری صاحب۔ الحمد لله رب العالمين والصلاة والسلام على خاتم الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين أما بعد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إنا أوحينا إليك كما أوحينا إلى نوح والنبيين من بعده صدق الله العظيم۔ باب كيف كان بدء الوحي إلى رسول الله صلى الله عليه وسلم وقول الله عز وجل إنا أوحينا إليك كما أوحينا إلى نوح والنبيين من بعده وبالسند المتصل منا إلى أمير المؤمنين في الحديث قال الشيخ الإمام الحافظ أبو عبد الله محمد بن إسماعيل بن إبراهيم بن المغيرة
البخاری رحمہ اللہ تعالی قال حدثنا الحمیدی قال حدثنا سفیان قال حدثنا يحيى بن سعيد الأنصاري قال أخبرني محمد بن إبراهيم التيمي أنه سمع علقمة بن وقاص الليثي يقول سمعت عمر بن الخطاب رضي الله تعالى عنه على المنبر قال سمعت رسول الله صلى الله عليه وسلم يقول إنما الأعمال بالنيات وإنما لكل امرئ ما نوى فمن كانت هجرته إلى دنيا يصيبها أو إلى امرأة ينكحها فهجرته إلى ما هاجر إليه. اور آخری حدیث وبالسند المتصل منا إلى أمير المؤمنين في الحديث قال الشيخ الإمام الحافظ أبو عبد الله محمد بن إسماعيل بن إبراهيم بن المغيرة البخاري رحمه الله تعالى قال حدثني أحمد بن إشكاب حدثنا محمد بن فضيل عن عمارة بن القعقاع عن أبي زرعة عن أبي هريرة رضي الله تعالى عنه قال قال النبي صلى الله عليه وسلم كلمتان حبيبتان إلى الرحمن خفيفتان على اللسان ثقيلتان في الميزان سبحان الله وبحمده سبحان الله العظيم سبحان الله وبحمده سبحان الله العظيم سبحان الله وبحمده سبحان الله وبحمده سبحان اللہ العظیم. امام بخاری رحمۃ اللہ علیہ کی ثلاثیات بھی ہیں. میں ثلاثیات میں سے بھی ایک حدیث پڑھنے کی سعادت حاصل کر رہا ہوں اور امام بخاری رحمۃ اللہ علیہ اور آپ حضرات کو سنانے کی سعادت حاصل کر رہا ہوں. قال الامام الحافظ ابو عبد اللہ محمد بن اسماعیل بن ابراہیم بن المغیرہ البخاری رحمہ اللہ تعالی عنہ قال باب اثم من كذب على النبي صلى الله عليه وسلم قال حدثنا مكي بن إبراهيم قال حدثنا يزيد بن أبي عبيد عن سلمة قال سمعت النبي صلى الله عليه وسلم يقول من يقول علي ما لم أقل فليتبوأ مقعده من النار أو كما قال النبي صلى الله عليه وسلم. یہ ہمارے لیے سعادت ہے کہ اللہ تعالیٰ نے ہمیں امام بخاری رحمۃ اللہ علیہ کی خدمت میں حاضر ہو کر حدیث مبارکہ پڑھنے اور امام بخاری کو سنانے کی سعادت عطا فرمائی ہے. مجھے اپنے جن جن حضرات اور اکابر اور اساتذہ سے اجازت ہے مجلس میں موجود تمام حضرات کو اپنے اکابر کی نسبت کی برکت حاصل تاکہ سب کو ہو میں اجازت دیتا ہوں. اللہ تعالیٰ اللہ اللہ